جمیل، تو برو آ گوکا آپ بدے۔ ور، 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 دل سیرا ور۔ انچو بھی عیدا دو روچ بچتا، پدا مردم تئی گوشتا وا۔ لاتے پچیتی، لاتے تکا کنتی۔ ایا ورو کائی تئی بوٹی۔ انی تو ور، ور۔ نہ سیرگی شما نہ۔ ہکا گوکا، بلے منا درساں چی زیادہ تئی سرا زار کئے۔ ترا آپ ما دیاں، کاہ ما دیاں، تو چونی منا کانٹے جا؟ اے شرے تئی کانٹ کسانا، نہ کہ منی وہ پورا لا پار پار بیتگا وا۔ ترا کسے بگری، ترا کشگا بھی ما ہمودا کایاں چاراں۔ چا بس تو نہ کنے، تو بس نہ کنے۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ مرچا تو مارا بیال کتا یار، ما سجگ روچا دا منڈی کوارا شمے واسطہ۔ شما ادا مرچا بیال کتا، نو روچے تو خرچہ بھی نہ دے گا یار۔ اگر ما ادا چہ برو ادا دز کائیں شما گوکانا براں درو۔ شما دزا چی کم تا زنا؟ نو روچے تا زنا با بیتا؟ انی سوسکی لوڈ بیتا، روگا بیتا۔ ارے، ادا کئی منڈی ہے، گوکے سرا لکھتا بیتا زنا، رفیق منڈی ہے کی؟ چو مکا، چو مکا، خرچہ بدے، ادا سجگے روچا ما کوارا شمے گوکا سنبھالا ما، اگر ما مبیا تی گوکا براں ادا چے۔ چون شمارا ما خرچہ با تو بی بی، اے انگا مئے کسگا چی روگے؟ اے پیسے یکی با نہ بیتا۔ چلو چائے پیسے انی بدے ما رو۔ منا ہچ گون نے تو انی برو ادا موشت اور گڑی گڑی ادا مرو میا وتی کوپناکے دیما مارا پیش مدار۔ آنگونا کدی بیا تو بگو۔ گراکے بے بابی، ما ترا 20 روپی دیاں، یک گوکے تو بابی بی۔ اے ما کائے منا یاد کنے، بیال مکن۔ ہاں، ترا یاد کنا، تو تی یک پوٹو بھی منا بدے، ما دلے سرا ایر کنا۔ پیسہ لوٹی۔ ہمیشہ گوکانی پٹا مٹے براں شنی جندے دوز۔ تو ادا ور، ادا، ادا ور، ادا ور۔ تو ور، ایشی وا ضد منی سرا تو ور۔ ہاں، ورے۔ یار، گوک تو سجے شر رہا۔ ارے، منا آ زرد دوست بی۔ رہے چاری نہیں یار۔ آؤ، برے چار نے۔ یار، چے گوک ہے یار۔ زبردست۔ یار، اے گوک منا باز پسند اتک یار، امو۔ باقی یار، رنگی بھی وشے۔ شو والا یار، چمے بھی چو ماشاءاللہ چو خوبصورت ہیں یار۔ زبردست۔ ہمشیا گرے یار۔ آؤ، ارے آسرا مکان۔ یکے تو منڈی ہے، رس میں فقیر مارا نائلا یار۔ پتہ یار، بیدار کتا شنا مارا یار، برو یار۔ جانا چھوڑا۔ انگو، ما زانا شمارا فقیری لگے گیا؟ تو زانا کائے؟ تو منا 10 روپے دا تو جست کو تو کائے؟ تو پورا فقیر ہے، وڑا تیرا دئی گے مدی چاہیے بھی دیا۔ ما اے منڈی ہے مالکاں، سیٹھ رفیق۔ تو سیٹھ رفیق کے استری والا کو تو گرا کے مطلب پجا کرے۔ تو تی آلا بچا۔ استری والا کو چیا گرا بکنا؟ تی بلو کے منگنی ہے زانا؟ کم آلا تو بچا۔ شما کہہ رہے منی گوکا چار گئے تھا؟ مارا تی گوک دوست بیتا، گرگا اتکگے۔ اچھا، گرگا اتکگے تا، گڑا انچو بگوشے یار۔ من زانا من لیبا اتکگے۔ اچھا، اے شمارا دوست بی؟ آو، ہمیں سورے۔ اے مسقط ہے گوکے؟ ہاں، کدی کو دبئی ہے گی۔ شما پہلا گراک اتکگے تا، 7 لکھ روپے بدے تا، برے تی سادے گو نور۔ یہ 7 لکھ؟ اچھا، صوبے سرے شما پہلا گراک ہے۔ چلو، 10 روپے کم بدے تا، برے تی۔ 10 روپے؟ 10 روپے کوئی پیسے؟ 10 روپے میں فقیرا نہ دے۔ اور شما چنچو دیتا؟ 3.5 لکھ روپے بزیر یلے دے، انی نی کیش ہم دے ہمدا۔ 3.5 لکھ کے گلی سے کانٹا، آخری 5 بدے بس سے چیز کم نبی۔ 3.5 مطلب فائنل بچتا۔ 5، 5، انی 5۔ گاڑی لوٹے نے 3.5 لکھ۔ چلو جانا چھوڑا یار، بدے یار۔ ارے 3.5 لکھ روپیہ صحیح ہے، کیونکہ بالکل پرفیکٹ ریٹ ہے۔ آسرا مکا یار، بدے۔ چلو بدے، بسم اللہ کا، بسم اللہ کا۔ ماما تی موٹر سائیکل ہے پنچر بنتا ہے بری۔ ادا کا برو۔ بدے، بدے، بسم اللہ کا، بسم اللہ کا۔ چلو شر گڑا ہو، منتوار۔ چیا نگر گئے کو کتا نا؟ ان میں گاڑی کو پنچر بیتا نا، میں پنچر بنے گا۔ بائک داتے نا، منڈی ہے روے کو ٹائم پاس کنے گوک موک چار۔ مزہ شو والا گوکا، اللہ کا جلدی سجے باب ہے۔ شما گرگا نیت کا کتا؟ ٹائم پاس۔ گڑا ٹائم پاس واسطہ شمارا منی منڈی میں لیتا۔ شما اگر موٹر سائیکل پنچر ہے، ہمودا گرک بھی بیتے رہتے نا۔ ہمارے شما اتکے برم شما انچے کنے گئے تھے، گوک چکر ہے کہ ایشی ہے، مگول کہ شما گوکا کرتا۔ چے بھی؟ شما نی ٹائم ضائع کو۔ ٹائم تو تھوڑی the business تی لگیا ما کمو تی گوک۔ ترے، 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 ترے۔ ارے جمیل، کمو شنا گوکے گیت بھی جا۔ انچو وت کا۔ خبرانے اس کا۔ 3.5 لکھ۔ موٹر سائیکل ہے منی کل شمارا پنچر ہے پیسہ گون نے۔ پہ ورگو ریگی، ورگو ریگی۔ کمو صبر تو کنے۔ انگا میں چست نہ کتا، گڑا بپ۔ دگری شما کشت۔ جمیل، منی ادائرے شامی چست کا۔ اکا انی ہے کشک، دل بدے شما مارا داتا۔ جلدی عید سیزن بکٹی۔ چست کا یار۔ کا گراک کہتے دا؟ ابے، اودا بھی ایرے۔ جمیل! واہ، گلابو ہے واہ۔ منتوارا گلابو تئی، مرو دگرے چارا یار۔ یار، اے گوکے ما فوٹو چشمے چماں نا۔ اے کئی جننے چوک؟ سجی میں فوٹو ہی خراب کو۔ تو کئے بنگی؟ چے تو گو؟ بنگی۔ بنگی توے، تئی پتے، تئی خاندانے۔ ما ترا بنگی لگ گیا؟ آؤ۔ میں منڈی مالک ہاں۔ تو منڈی مالک ہے؟ آؤ، پادا تا چی، پادا۔ چی؟ چی کنگے گوکانی کرا تو؟ فوٹو کشگا ہوں۔ فوٹو کشی گڑا علادین پارکا برو، کلفٹنا برو۔ ادا مردم فوٹو کشی منڈی آ۔ پارک بند آ۔ درا دا چی درا، درا۔ گوکے گرگا موت ہے، اتکا فوٹو کشگے۔ تو نہ سمجھے؟ انہیں کوڈا لے گونا تی گردن سیکا بکنا۔ تو گوشتو بھی دا فوٹو مکش، پدا نشتگے۔ اللہ کے کشانا۔ ماشا درا، درا۔ ترا ٹکر ٹکر کنا میں بوسیانی تو کا اورے کنن نے۔ کسے بھی کہتے فوٹو کشگا میں لیتا۔ شمے کرا اشتا کانٹ مانٹے بجنتے۔ آ فوٹو کشگے شما بھی ہوتی بلائیں گردنے گونا چوشتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ وہ کہیں دگہ چیزی۔ وہ کہیں دگہ چیزے بھائی۔ کئے رے گوکا پرنچگے؟ نہ، ما گوکا پرنچگا نیا، ما گوکا چارگے ہاں۔ گوکا چارگے؟ اے کدی پیدا بیتا؟ منا چے خبر کدی پیدا بیتا؟ دپا چچو کے؟ کجام نسل ہے یہ؟ گرڑو نسل ہے کہ گرڑو؟ یہ پت بھی ہمدا بیتا؟ انا تو گوکے گرگا اتکگے یا شی شناختی کارڈ بننگا اتکگے گوکے؟ منا 2 کلو گوشت لوٹی۔ اے سائیڈ ہے بدے، اے سائیڈ۔ تو گنوک نہ؟ اے گوکے کیکے نہیں کہ ما اے سائیڈ چی چانکو زرت کپے برت ترا دا۔ 2 کلو گوشت دے گا چی بھی ترا؟ پادا، پادا۔ منی لوگا مہمان، مہمان۔ پادا، پادا۔ 2 کلو گوشت بدے، چو گوکاں تئی کرا، یکے تو کاٹے نا۔ ما پورے گوک با کنا، زنا چیے؟ ترا انچو بدیا، انی پدا دگرے کے کہتے، کچھ زندگی گوکے لاپا چی، اجری کا کش منا بدے، ما یہ اجری کا بدیا۔ منی لوگا مہمان کا ہے گیا، سمجھا کا؟ منی خیال تو دماغا برابر نہ۔ تو برو بابا، برو، برو۔ چلو، اشی ءَ بل، آ لاگرینا چے بدے، آ لاگرینا چے۔ چلو، پادگے بدے۔ ارے برو، برو، نہ سمجھے۔ یا، قیمت نے پیڑی اترا ارتا نی گورانڈ بچار۔ گورانڈ من نہ گراں۔ گڑا تو چے گرے؟ گوکے۔ تئی پتا کدی گوک گتا؟ آئی ابھی گوکے گتا منی سہیلیا، نازیہ یا۔ تو من اچھے دماغا خراب کنے نا، آئی مرد پی آئی اے کار ہے، ماو مزدورو۔ ہرچی بی بی منا گوکے لوٹی۔ ترا گورانڈ گرگی، تو گر، گوکے پیسہ نہیں۔ این من لوگا بر یا گوکے گر دے۔ گڑا سستے گوکے بچار۔ ہرچی گوکے تو گوکے گر دے، من پسند کنا، من یہ گر دے۔ شرے برے دگے گوکے چارے۔ برے۔ گورانڈ معاف کا۔ برے۔ کارا چی بیا پستی نورنڈک چالو ہے، گوک گرا، پس گرا، گورانڈ گرا۔ تی پتا کسی گورانڈ کتا۔ جا ایشیا بچا، ایشیا بچا۔ یہ وہ چوش لاگرے۔ یہ لاگرے تو کون سا ڈنڈے نے؟ ترا چی وہ زیادہ گوشت ماشیا؟ نہ چوشے گوکے وہ میں قربانی نہ کشا۔ گڑا چونی نہیں کشے؟ منا زنڈے گوکے گر دے، ترا گوشگا ہوں۔ زنڈے گوک دنے آسی چکے آ۔ ما لاگرے گوک نہ گرا۔ گڑا تو تنا زنڈے؟ ما زنڈے نہ، مگر گوک منا زنڈے لوٹی۔ نہ زنڈے گوکے کجا سے بیارا؟ بس منا گوک لوٹی یار۔ کہہ رے، کہہ رے۔ کہہ رے تو کہہ وجہ، برو تسی، برو۔ انگو، ترے گوک زیرگی انا۔ ما یہ گوک نہ گرا۔ گڑا چونے گوکے گرا تو؟ زنڈے گوکے گرا۔ واجہ خیر ہے۔ واجہ تو کہے تو برو یار۔ برو دماغا خراب مکا کہ ایشی منی سروار تک کہ تو اتکے۔ تو گوکے گر دے انا۔ ما ترا گوشیاں تکی پیسہ نہیں، گوکا گرے تو ترا پیسہ دیاں۔ ارے مسئلہ چیے؟ آ گوکا گرے تو کہے؟ ما کہے منڈی مالک ہے، گوکا شمش کے گوشت ماننے، اشی بھی مالک ہے ما۔ برو یار۔ برو، دماغ خراب مکا، برو۔ اے ما مالک، منا گوشے برو۔ تو چیے مالک ہے؟ اے منڈی ہے، گوک ہے۔ گڑا اے تئی گوکانی تعریف کے مشک، تئی گوک ایشی گوک نہیں۔ اے اڈے لاگرے۔ منی باجی گوک ہے، تئی وتی چم دنا موتی اتکا، ترا دنا گوڑے لگ گئے۔ انا چوشے گوک ما قربانی نہ کنا۔ تو گڑا چونے گوک قربانی کنا؟ زنڈے گوک قربانی کنا۔ ترا چی شاما دے مجنا نا تو زنڈے گوک دماغ تی کیا لگا؟ زنڈے استے، زنڈے استے ادا۔ بیا، 7 لکھ کے گے۔ اے بوٹی۔ 7 لکھ کے گے۔ چہ 7 لکھ کے بھی، چہ 10 لکھ کے بھی، من زنڈے گوک لوٹی۔ باجی بیا میں ترا پیشی دارا۔ او باجی اے چوک، اسے پتا بھی باب کا 7 لکھ نہ ملی۔ تو ریس ہے باجی بیا انگو۔ گڑا تی جن گوشگے، تی جن گوشگے۔ ماوا نہ گوشگے۔ گڑا منی جن گوشگے تو مفتا بدئی۔ شما چش کنے، اے منی دستا، ما با نہ کنا درا۔ درا ادا جنگے جاگہ نہیں۔ ای وجہ بے عزت۔ درا ادا، درا۔ ما گوکے گرگا اتکگا۔ میرا درو لاگرے گوکا، شما ڈنا بروے، آتی مل لگے، ہمودا بگرے بروے، بروے، بروے۔ تئی وجہ سے منا دکا دا کشنا، تو برے لوگا، جاڑو اگنا تی پڈا سور کنا برے۔ گروکی مونے، ہمائے اتکگا، شیا گوشت ماننے، اکا مارا پیسہ گوننے، گڑا میں ککڑے گرے کشتا بس ختم۔ چو مہنگائی کئے کئے منڈی آ؟ ہاں رفیق۔ سیٹھ کیا حال ہے؟ 150 گائے تیرے کو دے کے گیا ہم، ایک مہینہ ہو گیا تم نے ایک گائے نہیں بیچے۔ کوئی نہیں آتا تو کیا کرے، ہر کسی کا گٹ لے کے ادھر لائے۔ سب کا گائے بکتا ہے، تمہارا نہیں بکتا ہے۔ اور پھر تمہارا نیت صاف نہیں ہے، پتہ نہیں تیرا دل صاف ہے بارے انا۔ تمہارا نیت صاف نہیں ہے، سارا میں نے پورا گند پھیلایا ہوا ہے تم نے، تم کو کام پہ رکھا ہوا ہے صاف کرنے کے لیے۔ میں نے گند نہیں کیا تمہارا، یہ گوکو نے گند کیا۔ ہر 2 منٹ کے بعد جپڑپ کتنا ٹرالی بھر کے ڈنا دوڑ دیا۔ تم کو کام کرنے والا تمہارا شکل ہی نہیں ہے، تم کو کام ہی نہیں کرنا ہے۔ ارے میرا بات تو سنو سیٹھ، میرا بات تو سنو۔ نہیں سننا ہے، نکلو۔ ارے تیرے کو کیا ہے؟ سیدھا سیدھا جنین بلک، سک جنین بلک۔ کیا بل تو؟ ہاں، تو جنین بلک۔ پہلا جنین تو سے شنی سے مردا نیم گھنٹہ بھی مرتا۔ انچے جنین ہے، سورب گوٹا استاد ارو برو نال لوٹو۔ پورا جٹپٹا کٹے گرگا تا۔ انچے جنین ہے، پیماز والا جست کنا، چماٹا پائے چنچو دے، بلے نہ گرا۔ جن، مرد زنڈ جن لاگرے۔ اچھا، شیئے۔ السلام علیکم پلیں دوستاں، منا شمے براس رفیق بلوچ، استال فلمز پروڈکشن نیمگا چی شمارا ایڈوانس عید مبارک۔ لک منتوار ہما براسانی کہ مارا دلبڈی دیاں، مارا مہر محبت دیاں۔ اور پلیں دوستاں، مئے چینل صرف استال فلمز سے۔ اگر مئے چاروک اتاں تو صرف استال ءَ بچار اتاں۔ دگہ مئے کوئی چینل نے۔ اور ایک بری پدا ما منتوار آں وتی تمامیں دوستانی کہ مارا چارنتے، مارا فون جنا، مارا واٹس اپ کنا، مارا دلبڈی دیاں۔ تو شمئے مرچی مہر محبتانی وجہ چی ما ویڈیو بنینان کنگے۔ سلامت بات اتاں۔ شما چیزے گوشت ءَ گنگ اتاں؟ ہو، ما گوشگے۔ منتوار آں ما گلے چاروکانی جو مئے ویڈیو چارا، مارا لائک کنا، سبسکرائب کنا۔ اور دگہ گلے چاروکاں من یکے گپے شمئے گونے کہ مئے چینل صرف استال فلمز پروڈکشن ہے۔ اور یہ لائک بکنے، سبسکرائب بکنے، کمنٹس بکنے۔ اور بیل آئیکن بٹن بے حال مبے۔ اور شیئر بھی بکنے۔ اور شرے شرے کمنٹ بکنے مئے ویڈیو سرا۔ یک بری پدا مئے طرف چی ایڈوانس ہے۔ عید مبارک۔